رحمان بھرا، سوٹ تاں ماشاءاللہ اتھاں کافی سوہݨے سوہݨے کھڑے تھئے۔ سوٹ بندہ سئیں دکان تے ہے کائنا، رحمان بھرا آیا کھڑے، وݙے وݙے میں دکان تے گھن آئے۔ اے سامݨے جیڑھا نا بھراویں کوں مال نظر آندے پئے نا، جتنا وی مال ہن، خوبصورت مال ہن، کیوں جو رحمان بھرا بابا فون تے لڳا کھڑے، فون کرݨا پئے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کرنا تساں دوست بھرا سارے خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم اور فضل نال۔ اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب کر گھنو، پچھے کرنا ہے ویڈیو شروع۔ رحمان بھائی، السلام علیکم ادا۔ وعلیکم السلام۔ بھرا کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہیں ادا؟ الحمدللہ، دعا ہووے تیری، توں سݨا، ٹھیک ہے، فٹ؟ اڄ میرا بھرا کتھاں آیا بھرا؟ واک کرݨ آیا اپݨی واک۔ اڄ واک کرݨ آیا ٻیٹھوں، ایݙو ساݙے گھر دے نال چھوٹی جئی پارک ہے، اتھاں لوگ آ تے واک کرن۔ سامݨے اے جتنی وی پارک وݙی ساکوں نظر آندی پئی ہے، ایندے وچ لوگ آ تے واک کریندن۔ اور اساں وی روز آندوں واک کرݨ واسطے، کیوں جو رحمان آہدے اساں یار موٹے نہ تھی ونڄوں، فائدہ کائنی ہے، چلدے پھردے رہ ونڄوں، فائدہ ہے، کائنا؟ چلݨ پھرݨ نال صحت صحیح رہندی ہے۔ چلݨ پھرݨ نال صحت صحیح رہندی ہے۔ اساں کافی جیڑھا نا ٹر پھر، میں ٹر پھر تے کتنا سکا تھی ڳیا۔ کر چکوں ہے۔ سامݨے تہاکوں پچ نظر آندا پیا ہوسی، اتھائیں اساں سامݨے جیڑھا نا ٹر پھر کیتی ہے، دوڑ کیتی ہے۔ او تہاکوں دور دور تائیں جتنا وی پارک ہے نظر آندی پئی ہے، اساں چو چودھار چکر لائن رحمان تے میں۔ کتنا چکر لائن سے؟ کافی چکر لائے سے، ترائے چکر تاں لاتے سے، شلیج پئے، تھک پئے۔ ترائے چکر لائن سے، کیوں پارک جیڑھا نا کافی لمبی ہے، اساں گھم گھم تے تھک پیوں، ولا اتھاں تے تھوڑی دیر اساں کے ٻہہ گھنوں۔ سہی کڈھدے سہی کڈھدے پیوں۔ تھکا ڳئے جلیل، میں نے ہک چکر مشکل نال اوکھے گزردا ہا۔ میرا بھرا توں تاں ہلکا وزن والا بندہ ہے، تیکوں کیویں اوکھا نہیں لڳدا ہے؟ ہلکا واں، درکوائی ذرا مقابلہ لوائی۔ ٻیا چھوہر آ ڳئے، مقابلہ لوائی ذرا میکوں۔ ساݙے کٹھے ہک ٻیا بندہ وی ہا پیا، اساں تھوڑا مقابلہ لائے سے۔ میکوں ہروائی آخر۔ رحمان اوں کنے ہر ڳئے بندے کنے۔ رحمان بندہ سکا یار، پرلا ہی ہے۔ پرلا سکا، او یکا درکدے، میکوں کݙیں درکا ݙٹھا ہے وی کݙیں۔ ٹردا میں کن میں اتنا۔ ہاں، بالکل، رحمان اڄ انہیں پرلے بندے کنے ہر ڳئے۔ اڄ درک نہیں سڳیا۔ رحمان کوں وی افسوس ہے، میکوں وی افسوس ہے، اے ہر ڳئے۔ کیوں؟ جیتݨا چاہیدا اڄ تاں۔ حق بݨدا تاں میں گھن دیاں، جیتے ہاں۔ اڳلے چکر تے اساں انشاءاللہ امید ہے جیت ونڄاں متاں۔ اچھا۔ جی ہاں۔ میں کنے وی ہار ڳئے، میں حالانکہ موٹا بندہ واں، میں کنے وی ہار ڳئے، پچھوں رہ ڳئے، میں ہݨ تھک پونا۔ رحمان بھرا، ایں نہ کیتا کر، تھکا نہ کر میرا بھرا۔ جتنا تھی سڳے دوڑ کرو، دوڑ کرو، کیوں چلݨ پھرݨ نال صحت ودھدی ہے۔ ودھدی ہے اور تندرست بندہ رہندے ہے۔ چلݨ پھرݨ واسطے، گھمݨ واسطے، کائنا؟ صحیح ڳالھ ہے۔ چلو انشاءاللہ۔ رحمان بھرا تے میں جیڑھا اساں واک کریندے ودوں، ساݙے اڳوں سامݨے ہور لوک وی واک کریندے ودن۔ واک کر تے لیکن اساں آ گیٹ تے کیوں ٻاہر نکلݨ والے ہوں۔ رحمان واک ݙاڈھی کرݨا ودی ہیں۔ تھک پیا۔ سامݨے جیڑھا نا اساں واک کر تے رحمان بھائی کتھاں آ چکوں؟ پارک دے ٻاہروں۔ پارک دے ٻاہر روڈ تے آ چکوں۔ سامݨے بھراویں کوں روڈ وی نظر آندا پئے۔ اور ساݙی گاݙی وی تہاکوں نظر آندی پئی ہے۔ سامݨے ساݙی گاݙی کھڑی ہے۔ گاݙی تے چڑھ تے ڄلدے ہیں۔ مطلب، ڄلدے ہیں کہیں گھر دو یا کہیں ویندے ہیں یا کوئی کھاوݨ پیوݨ دا موڈ تھیا ہووے، کجھ کھاندے پیندے ہیں۔ کافی بکھ وی لڳی ہے۔ رحمان، کجھ ڄلوں دا کھاوݨ پیوݨ واسطے، بکھ ݙاڈھی لڳی ہوئی ہے۔ اچھا، ڄل، ڄل، ڄل۔ گاݙی میری کتھاں کھڑی ہے؟ گاݙی تیری لبھدی نہیں ہݨ۔ اے تاں نہیں ہے۔ اے کھڑی ہے، اے۔ گاݙی پروں کھڑی ہے، گاݙی اساں چھک تے ویندے ہیں۔ رحمان بھرا ڄلوں دا۔ ڄل ادا، ڄل، ڄل۔ اساں جیڑھا نا ہک جاہ تے، رحمان کتھاں آئے کھڑوں ہیں؟ طارق روڈ۔ طارق روڈ دے اتے آئے کھڑوں، سامݨے مال نظر آندا پئے بھراویں کوں، دوستیں کوں۔ ہیں مال دے وچ اندر گھر تے اساں ونڄ تے سامان گھندوں۔ رحمان، کیا گھنوں ہے؟ کیا گھندے؟ کہیں واسطے اساں گھننے تحفہ، بھرا واسطے، دوست واسطے۔ اساں جیڑھا نا ہیں مال کنے جیڑھا نا اساں تحفہ گھنسوں ہیں۔ رحمان، اتھیں گھنوں یا کوئی گھنوں ہیں؟ یہ چنڳی دکان ہی ہے۔ اچھا۔ شاپ ہی ہے، ماشاءاللہ، ٻہوں ہوندی ہے۔ کپڑے کی۔ رحمان بھائی، سݨا حال احوال، طارق روڈ دے مال تے آݨی کیویں لڳدا پئے تیکوں اڄ؟ میکوں تاں زبردست لڳدا پئے۔ اے بھراویں کوں ماحول وی میں پچھلے کیمرے نال ݙکھا چھوڑنا۔ اے سامݨے جیڑھا نا بھراویں کوں مال نظر آندے پئے نا، جتنا وی مال ہن، خوبصورت مال ہن، کیوں جو ہݨ رمضان کافی نزدیک آ چکے ہے، ایں واسطے جیڑھا نا ٻہوں رش وی ہے اتھاں کافی دکان تے۔ رحمان بھرا، ڄلوں اندر کجھ سامان تاں گھنوا رہے ماں، کیا گھنسیں؟ ڄل ݙیہدوں کیا گھنݨی چاہیدی ہے۔ تیکوں کیا گھنݨی چاہیدی، میکوں ݙسا۔ میکوں گھنݨے پرنس کوٹ۔ Prince quote. ڄل تے اندر تک گھنوا ݙینداں بھرا کوں، جیڑھی شے وی آہدیں، پیسے میں ݙیساں، مسئلہ کائنی۔ پیسے دا مسئلہ کائنی، ڄل جے پسند آندے گھندوں۔ چلو ٹھیک۔ رحمان بھرا بابا فون تے لڳا کھڑے، فون فون کریندا پئے۔ بندہ سئیں دکان تے ہے کائنا، رحمان بھرا آئے کھڑے، وݙے وݙے میں دکان تے گھن آئے، میک آلی دکان تے، سامݨے میک we رکھین تے۔ رحمان بھرا کتھاں آ چکے ہیں اڄ توں؟ ادا مارکیٹ ہے، ودوں طارق روڈ the market ہے۔ مارکیٹ دا کیا گھندا میرا بھرا؟ کجھ شے گھندوں، مگر پسند نہیں پئے آندے۔ کپڑے وغیرہ پسند نہیں آندے کیا؟ کپڑے ݙٹھا تے ایسے پسند نہیں آئے۔ کیا وجہ میرا بھرا؟ پیسے ہک تے زیادہ منگدا پیا ہا، کپڑے چس دے کائنا۔ اچھا۔ لوک آہدن طارق روڈ دے کپڑے ٻئے پئے ہوندن، اتھاں تاں اساں ݙٹھا، ساکوں تاں مزہ نہ ݙتا۔ اچھا۔ کیا وجہ ہوسی؟ پتہ نہیں یار، باقی ڳالھ ہے، لوک آہدن یار، جیڑھا نا، اتھاں طارق روڈ دے کپڑے چنڳے ہن۔ اساں سپیشل اتھاں ہی آئے ہوں کپڑے گھنݨ واسطے، جلیل بھرا تے میں۔ اساں آئے ہوں کپڑے گھنݨ، عید دی شاپنگ اساں کیتی کرنوں، رمضان شریف کنے پہلے کر گھنوں۔ ہاں۔ لیکن اتھاں ساکوں مزہ نہیں آیا، کیوں جو کپڑے کیا ہن؟ چس دے کائنی۔ چس دے وی کائنی اور پنجاب کنے اساں منگویسوں توں میں۔ اچھا۔ پنجاب کنے کپڑے ٻئے پئے ملدن۔ طارق روڈ مڑی کپڑے صحیح ہن کنا۔ پنجاب کنے رحمان دا آکھݨ ہے جو کپڑے منگویسوں پنجاب کنے۔ اتھاں زنانے سوٹ دا ݙکھا کے نا ویرا میکوں۔ اے ݙکھا، ݙکھا۔ زنانے سوٹ ماشاءاللہ خوبصورت ہے۔ ریٹ ڄل پچھ۔ زنانے سوٹ وی کافی خوبصورت کھڑن اتھاں۔ رحمان کوں اگر پسند آندے تاں، رحمان تیکوں اگر پسند آندے تاں میں سوٹ گھنوا ݙینداں ہک زنانہ۔ زنانہ میں کیݙے کریساں؟ کہیں کوں ݙیسیں کنا کیا؟ کہیں۔ رحمان بھرا، سوٹ تاں ماشاءاللہ اتھاں کافی سوہݨے سوہݨے کھڑن تھئے۔ سوٹ اساں گھنݨے رحمان بھرا، ٹھیک ہے؟ ہاں۔ سوٹ مگر میں کوئی ݙیکھدا، میکوں اگر پسند آندے تاں میں سوٹ گھندا اتھوں۔ کوئی بھرا اتھاں سارا مل ڳئے، سرائیکی بھرا، سرائیکی ادا۔ کیا حال میرا بھرا، ٹھیک ہے، فٹ ہی ہیں؟ الحمدللہ، شکر اللہ پاک دا۔ تساں سݨاؤ؟ میرا بھرا، اتھاں کیویں طارق روڈ تے اساں آئے ودوں گھمݨ واسطے؟ میں لیپرڈ کوریئر کم کریندا، کوئی وی پارسل وغیرہ بھجواݨا ہووے تو میرے کول ݙسائے، انشاءاللہ میرے کول گھن کے آؤ پارسل وغیرہ۔ اچھا، کتھاں تیری دکان؟ یہ ہے؟ یہ سینٹر ہے میرا۔ سامݨے بھرا دا سینٹر ہے، اتھاں تہاکوں نظر آندا پیا ہوسی ہے۔ بھرا دے کوئی کم ہووے، کوئی حکم ہووے، ساکوں آکھو، میں تہاکوں جیڑھا نا کم کر ݙیساں۔ ماشاءاللہ بھرا اچھا بندہ ہے، اپݨے علاقے دا وی ہے۔ بھرا ناں کیا تہاݙے؟ محمد وقاص ناں ہے۔ محمد وقاص ناں ہے بھرا دے، طارق روڈ دے اُتے، طارق روڈ ہے؟ جی جی، بہادر آباد ہے۔ بہادر آباد ہے۔ اے شہید ملت روڈ ہے، بہادر آباد تے، اے چار مینار دے نال پوندے۔ چار مینار دے نال بھرا دی شاپ ہوندی ہے۔ اگر کوئی حکم ہووے، کوئی کم ہووے، بھرا کنے کروا سڳدو، کسی اگر چیز بھیجݨی ہے، کوئی کشے کرݨے، بھرا ساری سفارش کر چھوڑے تھوڑی جی۔ انہیں کوں سبسکرائب کرو، انہیں کوں کیا کہتے ہیں بھیا، بیل لائک کرو۔ ہاں۔ صحیح ہے، جتنا وی تھی سکے انہیں کوں فیمس کرو۔ مہربانی بھرا، اللہ خوش رکھے تیکوں۔ اساں ہک بھرا درزی کنے اتھاں موجود پہنچ چکے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہیں بھائی، خیریت سے ہیں آپ؟ اللہ کا شکر، آپ کی دعائیں، آپ سنائیں۔ بھائی، سوٹ کی کیا سلائی چل رہی ہے؟ بھائی، سوٹ کی جو ابھی اس ٹائم سلائی چل رہی ہے پائپنگ والے کی، وہ تقریباً 1000 بھی لیتے ہیں، 1200 بھی لیتے ہیں۔ اچھا۔ جی۔ ڈیزائن کے اوپر بھی ہے۔ ماشاءاللہ بھائی کی جو ہے نا اچھی خاصی دکان ہے، بہادر آباد طارق روڈ ہے، یہ اچھے کپڑے سلتا ہے۔ جو بھی جس کو بھی کپڑے سلوانے ہیں بھائی کے پاس آئے، ماشاءاللہ اچھے خوبصورت بھی کپڑے اس نے سلے ہوئے ہیں۔ جی۔ بھائی تھوڑا اپنے کپڑے دکھائیں گے ذرا۔ یہ کپڑے ہیں، یہ دیکھ لیں، یہ ڈیزائن ہے۔ یہ سامنے ڈیزائن دیکھ لیں بھائی۔ بٹن ہیں اچھے والے، یہ ماشاءاللہ اچھے خاصے جو ہے نا اس میں۔ یہ اور بھی ڈیزائن ہیں یہاں پہ، اس بھی دیکھ لیں۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے سر۔ جس کو بھی کپڑے سلوانے ہیں بھائی کے پاس آئے، ماشاءاللہ اچھی سلائی کرتے ہیں، خوبصورت انسان ہیں اور آپ کے ساتھ تعاون بھی کریں گے۔ انشاءاللہ۔ Thank you بھائی، اللہ حافظ۔ بھرا ساکوں اتھاں ملے ہیں، میں کہ میں تعاون کریساں۔ ساݙی ویڈیو اڄ ایہو تک ہئی، اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہو تاں چینل کوں سبسکرائب ضرور کرسو۔ انشاءاللہ تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو چ۔ بھراویں کوں ماحول وی ݙکھیندے رہ ویسوں۔ اللہ حافظ۔